ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለኹም ኤርትራውያን ዝኸበረን ዝዓዘዘን ሰላምታና ይብፃሕኩም ካብ ኣለና ማልቲ ሚድያ። ኣለና ማልቲ ሚድያ ኣብ ታሪክ፣ ኣብ ባህልን ኣብ ፖለቲካ ኩነታትን ናይ ኤርትራ ኣድሂቡ ዝሰርሕ ናይ ዩቱብ ቻነል እዩ። ስለዚ ኩሉ ግዜ ካብ ጉይ መዓል ክሳድ መዓል ስለ ዝኾነ መንነትን ክብርን ናይ ሓደ ህዝቢ ክንፈልጥ እንተኣ ኮይና ቅድም ቀዳድም ታሪኹን ድሕረ ባይትኡን ከነለልዮ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ከምኡ ስለ ዝኾነ ከዓ እምበኣር ሕጂ ንሕና ኣለና ማልቲ ሚድያ ነዚ ናይ ኤርትራ ታሪክን ናይ ኤርትራ ዝናን ናይ ኤርትራ ጉዕዞን ናይ ኤርትራ ኣብ ዝተፈላለየ እዋን ዝነበረ ድሕረ ባይታን መንገድን ዓቕምና ብዘፍቅዶ ክንትንትኖ ኢና። ኣብኡ እዩ ዘሎ እቲ ምስጢር፣ ኣብኡ ከዓ እዩ ዘሎ እቲ ኩሉ ውሽጣዊ ላህመት፣ ኣብኡ ከዓ እዩ ዘሎ ኩሉ እቲ ናይ ኤርትራ ናይ ኤርትራውያን መንነትን ናይ ኤርትራውያ ባህልታትን። ስለዚ ኣብዚ ናይ ሎም መዓልቲ ከቅርቦ መዲበ ዘለኹ እንታይ እዩ? ብሕፅር ዝበለ በቲ ኣቦታትና ወይ ሕብረተሰብና ዝህበና ኣስተምህሮን ምስላታትን ብኡ ክንሰርሕን ብኡ ከዓ ክንጥቀምን ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ስለ ዝረኣየኒ ምናልባት ኣብ ናይ ሎሚ ከም ርእስቲ መሪፅዮ ዘለኹ ኣብ መፃፅኣ ሰይጣን ዘይፈልጥ ሲ ኣይመንኩስ ዝበሃል እዩ። እዚ ሕብረተሰብና ዝዛረበሉ ከምዚ ሕጂ ኣብ ውሽጢ ኤርትራ ኣጓዲፍና ዘሎ ሽግርን ፀገምን ኣብ ኤርትራ ሓደ ሰይጣን ጥራይ ዘይኮነ ሰይጣውንቲ መሊኦሞ ዘለው ግዜ ስለ ዝኾነ እዚ ሰይጣን እዚ ክንደይ ዝኣኽሉ ሰይጣውንቲ ኣምፂኡ ኣሎ ኣብ ኤርትራ እንድሕር ኢልና ንሕና ኤርትራውያን ከዓኒ ኣብ መፃፅኣ ናይዚ ሰይጣን እዚ ክንፈልጥ ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ስለ ዝርአኽዎ እየ። ሕጂ እምበኣር ናብኡ ክእትወኩም፣ ምክንያቱ ኣብ መፃፅኣ ሰይጣን ዘይፈልጥ ሲ ኣይመንኩስ። ምክንያቱ ንሰይጣን ክስዕሮ እንድሕር ኮይንካ በቲ ሃይማኖታዊ ኣባህላ ሓደ መስቀልን ድጋምን መስቀልን ጸሎትን ዝፈልጥ ክኸውን ኣለዎ ኣብ ናይ ክርስትና እምነት። ምክንያቱ ንሰይጣን ክስዕር ዝኽእል ሲ ሓደ ኣብ መፃፅኣ ሰይጣን ዝፈልጥ ጥራይ እዩ። ኣብ መፃፅኣ ሰይጣን ክፈልጥ ንሕር ዘይክእል ኮይኑ ግን ንሰይጣን ክስዕሮ ኣይክእል እዩ። ስለዚ እቲ ኣብ ሃገርና ዘሎ ሰይጣን እምበኣር ኣብ መፃፅኡ ከመይ እዩ ክንፈልጦ ብታሪክ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ኢሳያስ ከመይ ኢሉ እዩ ናብ ስልጣን መፅ? ኢሳያስ እንታይ እንታይ ተኸቲሉ እንታይ እንታይ ጥቕምታት እንታይ እንታይ ሜላታት ሒዙ እዩ ኣብዚ ሕጂ ዘሎ ናይ 2019 በፂሑ ዘሎ ክንሪኦ እንድሕር ኮይና ንድሕሪት ተመሊስና ፀቢቕና ንድሕሪት ተመሊስና ክንትንትን ኣዝዩ ኣገዳሲ እዩ። ዝሕጂ መፅኡ ዘሎ ቅርፂ ናይዚ ሃገር ዝሕጂ መፅኡ ዘሎ ቅርፂ ናይ ስርዓት ግዳፍ ትማሊ ድሕሪ ናፅነት ዝመፀ ወይ ድሕሪ 2000 ዓመተ ምህረት ዝመፀ ወይ ጉጅለ 15 ምስተኣስሩ ዝመፀ ኣይኮነ። ንድሕሪት ክንምለስ የገድደና እዩ ኣብ መፃፅኣ ናይ ሰይጣን። ሰይጣን ከዓ በይኑ መታን ከይከውን እሞ ካልኦት እቶም ዝመንኮሱ እቶም ቅዱሳት ሰባት መታን ከይስዕርዎ ከዓ እንታይ ክገብር ኣለዎ? ሰይጣን እውን ትኸፍር ኣለዎ። ስለዚ እምበኣር ናይ ሃገርና ጉዳይ እቲ ሓደ ቀራን ሰይጣን ካልኦት ሰይጣውንቲ ኣፍሪ። ስለዚ ንሕና ኤርትራውያን ነቲ ኣብ ሃገርና ዘሎ ሰይጣንን ነቲ ንሱ ዘፍረዮም ሰይጣውንትን ኣመፃፅኦም ከመይ ኢልና ክንፈልጦ ኣገዳሲ እዩ። ብድሕሪኡ ንሕና መንነትናን ክብርታትናን ሃገርናን ህዝብናን ከነድሕን መታን ኣቐዲምና ግን ኣመፃፅኦም ክንፈልጥ ኣለን። ምናልባት እዚ ሕጂ ዘሎ ናይ 30 ዓመት ወለዶ ኣይፈልጦን እዩ። እዚ ሕጂ ዘሎ ናይ 35 ወላ 74 ዓመት ዘለውን ኣይፈልጦን እዩ። ኣብ 1991 ካብ ሳሕል ናብ ኣስመራ ክንኣቱ ከለና ናብ ከተማታት ናብ ሕብረተሰብና ክንኣቱ ከለና ዝተወልደ ቆልዓ 28 ዓመት ገይሩሉ ሕጂ ብዛዕባ እስያስን ኣመፃፅኣ ናይ ሰይጣን እዚን ኣይፈልጦን እዩ። ኣብቲ ግዜ እቲ ወዲ 10 ዓመት ዝነበረ ሕጂ ወዲ 35 ወዲ 38 ዓመት ወዲ 40 ዓመት ከባቢታት ዘሎ ኣመፃፅኣ ናይ ሰይጣን እዚ እውን ኣይፈልጦን እዩ። ኣብ ዝተፈላለየ እዋናት ኣብ ዲያስፖራ ተሰዲዱ ዝነበረ ህዝቢ
يعبي ينعس بزي قدس تذكرني أدخل أمس أس أنا يسيت أنزي أي فولتني من البات أب تاريخنا عالم إتي زعبي زقرنا الشيطان عالم بملو لعلي 6 مليون زت فائد دم زت الشيطان هتلر أمس أس أنا هتلر كساب زفلتكن حزب عالم 6 مليون هالم أب إرتراهم بعقمنا إذا الشيطان زي زفصو سودمن إذا الشيطان زي سودو ده حزبن إذا الشيطان زي أب حاجر أوريو ودل برستن بعقمنا هرنو هلو سب سيب كازو انتعي كنا سلزي نحنا قدس حاجر كن فتر قدس حزب كن كون أبستقدس استبارخ مريت كن نبر شيطان أما ساسا شيطان كم فلت عقل الناس سلزي أبتو بوليتيكا وأكايد أنا إيسياس أتينا هنروح ولنا إيسياس نزح جي أب كل تشحن عسر تتشعتن بس حتى دلا إرتران غلصح أب شحن تشعت ميتن سساتات أتحيزو زحالو ما حلمي حامس عامة تسكي موزغة حلمي إنا حجي نرزا لنا حامس عامة أني سوز نبري إي حجي حاري سوز الله بزعجي وكل تشين عصر شو منتن استحرسي عاول استزاروا كوش تزوصا كالات علاما حجي كل تشين عصر شو منتن وكل تشين عامة مرت استتنسي وانا تتنسي حمس عمز وسد تنسي أبز حمس عمز وسد تنسي نخبط سحكة تحقق برالو كومز عمسولو هارو سيت أو تخفر خلالو مغنياتو سيت أم بينو ناي قعز نزل زمانه ما قعز تغلو سيت أم تقدر للو نسو سيت أم ناي سيت أم كشين دروينو كالو دياق وانا تك خفر غلالو نسو كن أقدمو زوزا وانا سيت أم زيت أكايد أم بار حجي تقول له أكايد هن ريت أني هنا أبي اللو تم نيسياس حنجرام زوتو مريحنا تزبو مرحنا في أثرا أبي الله تم أبلت بولتيكا بيت سعفت أبي الله ورب بمولو تهزب إرترا أبي الله تم بمولو ودبات أبي الله سلزي إزي أقدمو زق الشيشي ناي سيطان كشي إزي كما تسند حرفينو كما يغير خمس انبار حجي أبزي ساعات زي لكع ني إرترا زم حادر وازلو منالبات كابر بعد حاموش تزيه بسحو سيد آون تيو حادة تقرران شيطان مرحيهم تو موسو زخوض خان عبالات نهيك در سبها ذلو حجي تم ألالي نعم زلنا هزو إرترا بمولو فريت أم زلو يماني مانكي حاوز كشا أبها قراو دحنه زلو منالبات كلتو يسال السسابات أبي سعفت ناتو زلو حقل تسال السسابات تم أزيم كرر نزب بحالي يمانتات حاوز كارو تاب تاجر وتحمل ذلوب على وتغاسة على سوهم إزي أثمن إزي يوم كلهم إذا سيد عن زفريم دحروت زقرون ودم بيم زقرون سيد عن سيد أون بيم سلزي إيش يسمع العلماء سلزي هون كم من قد فلكت ولا سلزي فلت أنوحه هاي جري أمير أبز العلماء زن خبر سحجي أنوحه من هالبع بخمي يوم زري وانا يقدر مرحتي خجوره وسوسه خلوا اختفر الإيوان كقروه خلوا بزعلنا أي مسويان زلنا عركن زنبرة خوينات نعباد من كالين كالين كزاره خلوا لكع بتناتهم من قديم ذغروه نعنا بستعملنا من قد خجوره لنا لا عين حاسبنا نهزبي أثرا بزتعم من قد جرم كزاره ولنا عين حاسبنا عين سبين كاينا نعم زتعم من قدي نسوم أبسطان نصرحه من قدي نهزبي أثرا فلا ليم بتاتينهم نعم السيطان تقولهم كأنه نعب يا خيط بزي تمرتزي تمرئهم زودوا إيه ديابلوسين تقتلت سلزي كمزي وازا يمثل إسياس لك حادة أزي بالهي زوغاني تواسعي أكتر تواسعي نعم بحق تياترو يتسرح أبتي نعم موت لا تعالى ما خبر صحيح الحرفينو وتم كسع موت لا تعالى مسوز خدو حدا عينت
ስምዒታት ዘለዎም ብትውልዲ ድዩ ብካልእ ድዩ በዓል መን ምኳኖም ኣፀቢቁ ስለ ዝፈልጥ ኣፀቢቁ ከ ኣለልይዎም ኣለልይዎም እቶም ምስ ዝኸዱ እምበር ሕጂ ክሳዕ መወዳእታ ዝነበሩን ዘለውን እዞም ክልተ ብየማንን ብፀጋምን ዓብደላ ጃብር ገዲፍካ ማለት እዩ እቲ ናይ ውደባ ሓይሊ ሓላፊ ዝነበረ ናይ ህግደፍ ንዑ ገዲፍካ እቶም ቀንዲ ክልተ ብቁጠባን ብፖለቲካ እታ መንግስቲ ከዓ መንግስቲ ክትከውን ድሕር ኮይና ብቁጠባን ብፖለቲካ እዚአን ሳልሰይተን ምክልኻል እዚአን እንተን ሰለስተ ማሓቆና ነታ ተፌቶ ናይታ መንግስቲ ጠጠው ተብላ ቁጠባ ፖለቲካን ወተሃደራዊ ምክልኻል እምበኣር ነዚአን ኢሳያስ ክሰርሐን ዝነበሩ ነዚአን ክሰርሐን ስለ ዝነበሮ ምናልባት ኣብቲ ወተሃደራዊ ጉዳይ ናብ ካልእን ቅድሚ ናፅነት ዝነበረ ኣዝዮም ኣርካናት ሰባት ነቲ ወተሃደራዊ ኩነታት ይመርሕዎ ስለ ዝነበሩ ንዕኦም ኣልዩ ነቲ ወተሃደራዊ ኩነታት ክመርሕ ብምቃዕ ስለ ዘይነበሮ ክሳብ ዝኾኑ ዝኸውን ንሳቶም ሒዞም መፅኦም ክሳብ ናፅነት ኣእትዮምና ናፅነት ኣእትዮምና ሕንፃት ሓንፂሶም ነቲ ወተሃደራዊ ኩነታት እቶም ብፖለቲካን ብቁጠባን ክሳዕ መወዳእታ ምስኡ ክኸዱ ዝኽእሉ ሰባት ከዓ ሓጎስ ክሻን የማነ መንካይ እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ካልኣይ ውድዋዊ ጉባኤ ህዝባዊ እምባር ሓርነት ኤርትራ ኣብ ወርሒ 3987 ዓመተ ምህረት ብሃንደበት ዝመፁ ሰባት እዮም እዚኦም ብሃንደበት ኣይነበረን ኣብቲ ምስሊ ማእከላይ ሽማግለ ክኾኑ እዞም ሰባት እዚኣቶም ኢሉ ዝሓሰበ ሰብ እውን ኣይነበረን ትፅቢት ዝበሃል ከምኡ ኣይነበረን ኣብቲ ኣካይዳ ከምቲ ዝሓለፈ እዋን ኣብ ዝተፈላለየ እዋን ዝገልፆ ዝነበሩ ከኣነ ነቲ ግንባር ዝመርሕ ሰልፊ ስለ ዝኾነ ኣብ ኣኼባ ናይቲ ሰልፊ ተወዲኡ ዝኣቱ ኩሉ መን እዩ ኢዱ ኣልዒሉ ንመን ክመርፅ ከም ዘለዎ ኣብኡ ዝውዳእ ንስኻኢትካ ተልዕል ንእከላ ትመርፅ ንስኻ ከዓ ደጋፋይ ትኸውን ንስኻ ከዓ ተባሂሉ ኮም እዩ ኣብቲ ናይ ሰልፊ ኣኼባ ብዛዕባ ንጉባኤ ዝግበር ዝነበረ ምድላዋት ቅድምቲ እዩ ጉባኤ ግን በዓል መን ኣባላት ማእከላይ ሽማግለ ይእተው ክበሃል ከሎ ኢሳያስ ይጠቂስዎም ንክልትዮም ምናልባት እዞም ሰባት እዚኣቶም እውን ካኣትዉ ኣለዎም እንተኣተዉ ፅቡቅ እዩ ኣበርክቶ ክገብሩ ስለ ዝኽእሉ ግድምኖኦም ኣብ ግምት ተኣትዩ ክእለቶም ኣብ ግምት ተኣትዩ የማነ ገብረኣብ ኢሉ በዓል ጠቂስዎ ኢሳያስ ሓጎስ ገብሪ ሂወት ኢሉ በዓል ጠቂስዎ ኢሳያስ ዝነበርኩም ኣለኹም ዶ ክትምልኡ ለይተትኽእሉ ከዓ እንደይ ፅቡቅ ነይሩ ኣብቲ ግዜ እቲ ገለገለ ሰባት መን የማነ ገብረኣብ ዝበሃል ክሳብ ኣባላት ናይ ማእከላይ ሽማግለ ኢሉ ሰብኣይ ጠቕሶ ዘሎ መን እዩ ሓጎስ ገብሪ ሂወትስ መን እዩ ብፍላይ ቶም ኣብ ግንባራት ዝነበሩ ሕጂ ተፈላለየ መራሕቲ ክፍረ ሰራዊታትን ገለ ዝነበሩ ኣይፈልጦምን እዮም ጠቕላላ መን እዩ ሓጎስ ዝበሃል ኣይፈልጥዎን እዮም ከመይ ኢሉ ግን ኢሳያስ ንሓጎስን ንየማንን ከመይ ገይሩ ጠቂስዎም ኣብቲ ግዜ እቲ መካይቱ ስለ ዝኾኑ ክሳዕ መወዳእታ ምስኡ ዝኸዱ እቶም ካልኦት ምስኡ ከምዘይከዱ ይፈልጥ እዩ መሓሙድ ሸሪፎ ምስኡ ከምዘይከይድ ይፈልጥ እዩ ሃይለ ወልደ ስንሳኤ ምስኡ ከምዘይከይድ ይፈልጥ እዩ ጴጥሮስ ሰሎሞን ምስኡ ከምዘይከይድ ይፈልጥ እዩ ከምኡን ካልኦት ደቀባት ምስኡ ክሳዕ መወዳእታ ክኸዱ ከምዘይክብሉ ስለዝፈልጥ መን እዩ ብስልቲ መን እዩ ብስትራቴጂ መዋዕዝ ዝፈልጥ እዩ ኩሎም ቶም ኣባላት ፖለቲካ ቤት ፅሕፈት እቶም ኣባላት ማእከላይ ሽማግለ ዝነበሩ ኣብቲ ግዜ እቲ ንኢሳያስ ናይ ስልቲ መዋዓዝቲ እዮም እምበኣር ብስልቲ ክንበር ስለዘይከኣል ዕላማ እስትራቴጂ ስለዝኾነ ናይ እስትራቴጂ መጓዓዝቲ ክመርፅ ስለዝነበሮ ከምዛ ዋዛ ኣንጥባ ኣንጥባ ኣቢልዎም ተን ዘረባት ኢሳያስ ምሕሪ ኢልዳመን እሞ ፍቆም ኢሳያስ ዝበላ እዝጊ ዝበላ ኮያ ኢሳያስ ዝበላ ክርስቶስ ዝበላ ስለዝኾነት እምበኣር ዋ ሰብኣይ ጠቂስዎም ስለ ዘሎ ግድነት ኣብቲ ኣኼባ ክምረፅ ኣሎ ተባሂሉ ኣባላት ማእከላይ ሽማግለ መፅ ክሳብ 1979 ዓመተ ምህረት ዝነበረሉ የማነ ገብረኣብ ክሳብ ኣብ ሃገር ኣብቲ እንዳ ዜናብ ዝነበረሉ ተራ ሰብ እዩ ተራ ጋዜጠኛ እዩ ነሩ ተራ ጋዜጠኛ ግን ኣለልይዎ ኢሳያስ ቆርበቱ ኣለልይዎ ደሙ ኣለልይዎ ትውልዱ ኣለልይዎ ውሽጣዊ ኩነታቱን ስምዒታቱን ኣለልይዎ ክሳዕ መወዳእታ ምስኡ ክጓዓዝ ከም ዝኽእል ፈሊጡ ገምጋም ፅቡቅ ገምጋም ገምጊ ሓጎስ ገብሪ ሂወት እውን ካብ ኣሜሪካ ኣብ ዝነበረሉ ግዜ ኤርትራውያን ናፅነት ኣብ ሰሜን ኣሜሪካ ኣብ ዝነበረሉ ግዜ ክንደይ ጉድን ክንደይ ፀገምን ክንደይ ምስጢራትን ዝፈልጥ ናይ ኢሳያስ ከዓ
حوس قبل هيوتي ناي جنزب لعلى واي حلافي حوس قبل هيوتي كالوت ناي جنزب كوات حاستين يرمي أبستفالا لي إيوان دسر حزن ورو جنزب ناي هزبا ومبار حارنتي ارتراب دي جزن كاسا قصوز الورو كساب على الأمينة بعال بيرتا بعال فرنسا زن ورو جزيه قد حريق أخسا بعال بابهيو ناي جنزب ناي هزبا ومبار من كاسا قصوز فوت زن ورو سبا كل مجن حاقيقو أطفئو من تريفو حاقه مصوخو قعزغي مريس ومريتش أخا يمسوه بمريتش يمسوه هزبي ارتراز يمسوه زياتهم اي مرسو من اي فولتو من كمان قلن كي إسي أسبالا من يخقوه كم تعانتوي كتوسو صنحا كنت حالك وانا تنسوسكو استفالا ليوان ناس أفعي ناش ألقمي ببثر ناقد كتاس لزمسو نيشي أس ايكونن دو خزاربو سنسي عين زنفرو نسابون يلا اي نبر دو سرد سلازي نتم مصوخ وعزز قولو كسع موت داتا ابتعلا ما نمبصح ابون كوينو خوز قولو زم سوازيات كل التقزي حال زم سوازيات كيو مخي ودكو كل التقزي حال يومي كل التقزي حال بعلو شيمو حالفتهم زغنو كيرو زم سوازياتهم لعلمان نم إرتراوي فلتات لعلمان نم تغدى لاي كئلات لعل زغن يغن ودي إرترا حالفاتاتنا ناي أفلوتون ناي سراحن ناي تمكرون يبولم منال باز دحرا يولو دوكم كما سغل لجي تايدون بوا إشياس مرس أمداز يم تم ناي بحكي خيلاتات يم ناي بحكي لك أوت يم حاوس غوري هوت ناي بحكي ناي سنة قطبا مهوري يمانا قبراب كعا تتنيب حكي لك أما خاري ناي إسياس ناي إسياس أما خاري تواهيلو كواي شمت كواي تواهيلو أما خار تواهيل مبر إسياس ناي إسياس زم مخاري إلا إسياس كم كحز بولو دس بولو يسقبر زياء تغفى لنا زياء تسبغى لنا إلو ناي إسياس كم من قد تفعات وي كم من قد دقيقة زؤر رموسي بيلا قن مثلا تشمت كتعم يمانا قبرا مسكر يمانا مانكي باب ترى اما خاري دايركتور ناي بريزيدنت بيس افات نتبه عليه مزيو ابز مو داتا غزيغن تقليلو يمانا مانكي اما خاري ناي بريزيدنت كغيش كل بتفال عليه ناي بريزيدنت اما خاري تبع نتا عبد غزلو نز حدش ولا خانت هيت مسلو يمانا غبرن حداك ليك ليك اونتي مين كان يمانا غبرا دين كم تعالتو يزولكو اما صاصا شيطان زي فلسي اي مونكوس حزب إرترا بفلك أنت ولده كاب سلاسان حمشتان كاب أربع أنت هتزل خولده أما أساس أنا يتسيت أنن أما أساس أنا يتم سيت أنتن كم زل نقرك هزلنا على اليوم سبعة نايم اللي لا تقوله علو إيشاس قليل سبعة يكون نسبعة أبى زرر بوم أبى كيدهم أبى مرالسهم مسبات ابزلوم زمدنا ابصبونا بحما انه كلهم ناي سبات ناي ميماي تقولوا ناي سنا امره وحيلو قليل ايقونا سلازي ينسى حدا خبطم بناي قطبا بناي بوليتيكا اب علاما ناي موداتا ارترا ناي بيس ناب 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 ايثيبيا ناي موتوا ناي اسياس علاما نام متقبار كغزو دخول سلازون مرسيام تمريصم لك سبت زيتي يخدن يرم يوعزن يرم ابتفر عليه ورا حجي انت ماشي بدري غا ازي دحرنا صنا زمزه ناي نافا غبايا ها ماشي من مسراتنا هي كدف كساب غبايا ناي نافا زنبرو لو غزي 94 مالتي حزب غنبر حارنه ايرترايز فلت تودب ايتي ار سحل زنبره ناس ان زمص ودب ودو قالوا عادي نشتي انت كوين حجي ابز حجي انت كوينو تخشكشو انت مخشكش انت حجي لك كم زمان فيت غيرنا ديتا زخشكشو امو اتي حرج زفسس اتي طرح قبل على الوص اتي غبا انا نافا لك عمتي فلتر فلتر انيو فلتر ناي اسياس ده صار يلو موعس ده موعس فلتر ابا هالك كارتانا هيغف بعد الله فصامت اكل كيترفو يمانه قبل ابن حوس قبل هوتنك اباتيو نير نايمه
نايت مال في السامي ابتفال الايوان بوره ديكوني ابتخبابي كلن تاي بحال نيرو تاي سرح نيرو تاي چرحوتات نيرو ابنا اخوان تاي بحال نيرو ابتا ادراش نتاي مسألة چرحوتاتي شعته چرحو نريز نورنا مدهي اب اخام سيو اب سمانين شو عطن ما اكلاش ما اقل لهم زاتو غيروهم ابزاناي نافاز نورت ناشحن شعته بيهن تسعة اربعة موقام هيك دفقا اب اخام زاتو كير السعو زم سوا زيادة مهنياتو كومو زعم السلو ዲያቆናት ናይ ሰይጣውንቲ ዲያቆናት ከምፅ ክኽእል ኣሎ ልክ ብከምዚ መፂ ምናልባት ኣብቲ ግዜ እቲ እቶም ኩሎም ኣባላት ፖለቲካ ቤት ፅሕፈት እቶም ኩሎም ኣርካናት ንብሎም እቶም ኩሎም ሚኒስትራት ንብሎም እቶም ኩሎም ካቢነ ንብሎም ብደጊኦም ክትሪኦም ከለካ እንታይ መስሉ ውሽጦም ምስኣተካ ከ እንታይ ኮይኖም ባኮ ጥሩሑ ዘሎ ገረበኛ በልበዓሉ እስያስ ጥሩሕ ዘሎ ገረበኛን ሓፂን ዝበለ ገረበኛን ድምፆም ነንበይኒ እዚኦም ከኣቶም ንሕና ንፅበዮም ዝነበርና ሚኒስትራት ንሕና ንፅበዮም ዝነበርና ጀነራላት ኩሎም እዚኦም ውሽጦም እንታይ ኮይኑ ባኮ ዝኣጎሉ እንቋቑሖ ኮይኑ ዝፈሪ ጫዊት ዝውፅእ ዘይኮነስ ዝኣጎሉ ብደገ ትሪኦም ከለካ ግን ካልእ ከምኡ ስለ ዝኾነ እምበዓል ሕጂ ኢሳያስ ነቲ ኩሉ ናይ ኤርትራ ቁጠባን ፖለቲካን ኩሉ ብሒቱ ወተሃደራውን ካልእን ልክዕ ንህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ናቱ ገዛ ገይርዋ ነይሩ ምስኣተወ ድሕር ናፅነት ከዓ ንሙሉእ ሃገርን ባሕርን ህዝብን ናይ ገዛ ርእሱ ሃብቲ ገይሩ ንእስያስ ዛረብ ነገር ኢ መን ይ ክዛረቡ ንእስያስ ናብ መፃፅኣ ናይዞም ሰይጣውንት እምበር ብከምዚ መፅ ሕጅስ ብድሕሪ እዚኦም ገበርትን ሓደግትን ኮይኖም ከምቲ ኣብ ናቕፋ ኣብቲ ጉባኤ ምናልባት ሓደ ካብቶም ንዓይ ዘዕለለኒ ኣብቲ ጉባኤ ዝነበሩ ሲ ተጋዳላይ ኣበት ተስፋይ ምናልባት ምስ ቀረባ ካብቲ ጉባኤ ዝነበሩ ሰባት ብሓንሳብ ኮፍ ኢሎም ከም ዝነበሩ ብፍላይ ካ ምስ ዕቁብ ረሃ ብሓንሳብ ከም ዝነበሩ ኣዕሊልኒ ሕጂ እታ ትኽይት ዝነበረት ሓድሽ ወለዶ ሓድሽ ወለዶ ሓድሽ ወለዶ ንሕና ክንረክብ ኣለና ትበሃል ዝነበረት ኣካይዳ ብፍላይ እዞም ሰባት እዚኣቶም ክመፁ ከለዉ እዞም ሓደስቲ ዝተመርፁ መንእስያት በዓል ሸንገብ በዓል ኣልዓብዱ ካልኦት እዚኦም ኩሎም ኣብኡ ዝኣተውሉ ካብቶም ኣባላት ፖለቲካ ቤት ፅሕፈት ዝበሃሉ ኣርካና ዝኣተወ ሰብ ምን ሓደ ወይ ክልተ እዮም ካልእ ኣያትወን ሓደስቲ እዮም ግን ሕጂ እቲ ጉዳይ እንታይ እዩ ንየማንን ንክሻን ከምፅእ ስለ ዝደለየ ከዓ ምስኦም ከዓ እቶም ካልኦት መፅኦም ማለት እዩ ዕላማ ግን ናይዚኦም ሰባት እዚኣቶም ናብቲ ፖለቲካዊ ስልጣን ቆጠባዊ ስልጣን ንምምፃእ እዩ ኮይኑ ከዓ ልክዕ ሕጂ ኣበት ንዕቁብ ረሃ ዋ ስማዕ እስከ ወደብ ረሃ እዛ ተኸይድ ዘላ ጉዳይ ሲ ኣነስ ኣይተበራሃትንን ኣላ ትሚልኩም ዲኹም ትርኢ ዘለኹም እዚ ዝግበር ዘሎ ካይዳ ናይ እስያስ ፅቡቅ ኣይኮነን ኢልዎ ኣነ ምስክር ኣሎ ኢልዎ ዕቁብ ረሃ እንታይ ኢሉ መልስ ሉ ኖኖኖኖ እዚኦም እኳ ነቲ ናይ ህዝባዊ ግንባር ታሪክ ገለመለ ከይጠፊ ምስና ድ እምበሪ ሚኒስተራት እኳ ንሕና ኢና ንሕና እኳ ኢና ሚኒስተራት ዝኾነ ይኹን ነቲ ሃገር ክንሰርሓሉ ተበጊስና ዘለና ሓደስቲ ሚኒስተራት እኳ ንሕና ኢና እዚኣቶም ግን ሰነድ ክፅሕፉ ክስንዱ ኣብቲ ከብሑ ክቕምጥዎ ናይ ህዝባዊ ግንባር ድፋዓት ከይፈርስ ገለ ከይፈርስ ከይዶም ዝርዩ ገለመለ ብከምኡ ገርቲ ብሬን ዎሽ ገይሮም ሽ ግን ኣብታ ፖለቲካዊ ስልጣን ምስ ሓዞ ነታ ናይ ሰይጣን በትሪ ከዓ ምስተተሓዞም ልክ ሓዝ ኮይና ሓዝ ከይትፍኑ ሓዝ ብቁጠባ ሓዝ ብፖለቲካ ሓዝ ብወተሃደራዊ ካይዳ ከ ሓዝ ወተሃደራዊ ትእዛዛት ከዓ ብምሉኡ ብሪጌዳት ድዩ ክፍለ ሰራዊታት ድዩ ካሊእ ድዩ ካሊእ ድዩ ብምሉኡ ብቤት ፅሕፈት ናይ ኢሳያስ ዝመሓደር ጀነራል ተራ ይብሉን ምክልኻል ሚኒስተር ዝበሃል ስብሓት ኤፍሬም ካልኦት ድዩ ስታፍ ናይ ሚኒስትሪ ምክልኻል ተራ ዝበሃል የብሎም ሴንኩራር ዝኾነ ይኹን ወረቐትን ፅሑፋትን ካብቲ ቤት ፅሕፈት ናይ ኢሳያስ ዝመፅ ስለዚ እቶም ሰይጣውንቲ ኣብ መፃፅኦም ከምዚ ኣብ መወዳእታ እቲ ካብ ኩሉ ዝገርም ዝነበረ ምናልባት ምስ ኩሎም ሚኒስተራት ናይ ቀረባ ርክብ ነርኒ
كبل غيري ركبني يا ابني ولا دحرزنا بوجي لا عسرت حموشتي مستوى الفرن كسبا يكون كون ما ماخرته من يكون كون جن افلوتو سلامتا تحفش او زلو من كرباتنا كايدا جن بغربات فوتوز مورك سيني عاوي لك عاد زار بولزي حجيتي بوقعي اساس ني محمود شريفون ني هاي الولد نسعين كابتي زنورم بوليتيكاوي سلطان كابتي درجة ناي منستر مسوردم محمد شريفو ترى والله يقصد تطلع تقيح ولا سو يمزح نير بارت قال قال سباسي مسحوه حجز هاي التواصل قرم تواصل إلو يمان قبل أمس خوات حافين محمد شريفو كل اليوم ما رست هاي الحماة ترى فيه كم زي أخوين هذا قداسي نحن بلو تقول يوم حن سوالف الناس هاجرزي شجرة بقولن قال بلا يسيب بحال مارين دي مخليت حالة كم سلطة مورد كم سبها له بجازية تحت صحيفوسي سبات كأو سحوه نبري حجي يا مانا قبر ابقى بس هو محمد اي لو محمد محمد شريف لو بحكي كي الغايه تاع تواصل دراماسي ناي بحكي ناي بحكي صبوك يا اخي الكا كنت بس حنا مسيخه يا مانا سنعايسي كاب سلطان وريت كان كاس كنت بس حنا مسيخه لو بدا عم زغرني لو سلازي اس بي ارترا ابز مودا تاخبلو زلزل خنتايو اتم اب ارترا زلو سيطاونتي أمساتهم كمزي سلازي حجو نحنا هم إرتراويان متن هزبنان هاجرنان حرحن قبر استقدس مريت عبوت أرمولسو انت داخلنا أمساتا نايتم سيت أو انت خنفلت علينا كم يقريم تسوه من إسياس سلازي كم زي حجي نخوضو دلنا نحنا دنبتا قومو ودب سلفي بايتو بلا بلا من إسيات إزيتات كل زي أكايدو زي فاشن زي لو تخمس أيكي إلني تغلال تاعد الله حانتا نيت سيطان كم يقرنا عليه سيطان كيتا عليه زخوان يخون أبي إرترا لو تخمس أيكي إلني إزي حادة چوبو زخوان مرداتا چوبو زخوان مدن نمتحب بزحر السيطان تقن السيطان كله وسقن السيطان كتفعله ونوعه هذا تفقع انصر العلم ودب مسريته سلف غيره أخيرا غيرنا نعمل سيارة ترنا فغيرنا وعلى غيرنا قوام غيرنا بروغرام غيرنا أسرع أسرع يعني هاتو زغوني هم كم تبوكرون تهرينا حانت طبعات جي أبزي إتكات وسمو إتا أدين تبها طبعات جي تتوقع تجي بزح تتوقع تجي تفرق أبزع أصابعتي توس أبقرها توس أبسفل عليه كما بيتها توس منال بطلهم دو بساعي نسكو بزح تزي فرد قول بطلهم دو من تايد بار توقع تجي نقول لنا كنت تتفهم نتاد دي ان نتاد دي ان اندحرقات فيك هيا لما غير كحانتي نزي اندحرقات فيك هيا تنكالوت كل انتفاع ازي انا بقبري زري هوي من على بات بساينس كاميرا تملي كاونتي بعلهم كد مسكروا له تقولوا وين ماني زيادة حبري تاخد وتقول حجة غدا نتطلع أدقي نقلي زرما ولا حنت سقوم تنقد ميت كغيدا معك اللي كاب زرما وزينة كاب تشاو تشاو وزينة كاب بوليتيكا وزينة جن متاعي حجي تدلي النزلة نتي سيطان كوينوس كالو سيطان تزفري نتي قدوس مريت سيطان تزفري سيطان نتي طبعا دي نعم نعلي بوليتيكا فتح كم سألنا ايك إلي بوليتيكا كقرار بلنا خيلي بوليتيكا وهدة فترة لنا خيلي بوليتيكا أبسفر لإيوان قلي ما أزن كتغمنا كما أزن لنا خيلي بوليتيكا مسرته او مفتاح ايبل اموت اتابتا ابونا محمد عمر طيار نابت فوتو تبع بيتن قداي من تقادلتي ابو طيار حدا خفتم هاجراوين قدم سورا جمر كله او تهدر السودان زنبري كابتن السودان مزيم اب سورا افرس ساتفن من سورا افراون مريحم زخود زنبرو حدا خفتم حربنيات ابو أموت أتغاري أبلغت تعلمت غينا أبز مسألة اللوغيزية شعنت شعات بيتي سوعة حموشتن تعلمنا ودينا هموزع كلنا أبو تيارا تعيلنا بوليتيكا بطر حماقة تعيلنا
بوليتيكاسي بدر حماقات تزروازي خسر حجي ذكران نال وقت تود من زواج مبار وهي زواج حالتها تجزي تزي بوليتيكا بدر حماقات هاي بلد بوليتيكا وتهدرهم بحان سعيد غي مبشي غمان او تبوليتيكا انتهي تتمرتنا نتا تتوكس هذا اللغة تيت بوليتيكا خدمار حلوة بزي بوليتيكا نحر تاتيت كتوكس كويناغن ناشيف تاتيت يتخوون سلازق ادمي اسعب اعتقان ابقى هذا مسحب ادمينا دا عرر متوكسكا بوليتيكا كتفلت عليك ازي اثنين حنا المهارج لبرناي تغكل قايل اب وتهدر او ساينز وي اب وتهدر او سنفلت انت حمسي خاسي نتا تسكيم كهذا اللغة تبنجا وينتا تيت بوليتيكا خدمار حلوة علامة خلوة كالوة مالتي بقال أبو تيارا كنت هيد بالنير بوليتيكا بسر حماقاتي كا بوليتيكا إلنا نحن نحن بوليتيكا خم حادي أدمع هايلي نوصدو سقومتي وتحضر أو سقومتي كن وصدا لنا نا أبو تيارا محمد عمر أبو تيارا الله يرحمه إزي كابو زوجت زنبار زرباتاتي حج غانا عنا إرتراويان ثلاث عامات لفلي في نابي بوليتيكا ثلاث عامات لفلي في زعاب ده جزء له لعي ثلاث عامات دون بوليتيكا تدالي أرستنا كله بوليتيكا أرستنا كله سياسي أرستنا كله هكذا ما عسينا ده خبز من وسط زعاب ساينس زعاب وطبع زعاب عبيت كن مهار كن زرار نوري إذا كان دحرت مالي سنة دل أبزقون يهون لومي مسحادة إرتراو بتليفون ديو وين داسب كيت كاديو ويسبك بس حكم سيديو ويا سلام او سلف دي ويا علال دي امر عادي او حزن دي زربا ايرتراوين بوليتيكا اسياس اسياس راي كمي غير كات معبل كمي غير كات قطبا خات تعبي كمي غير كات حد نت تكبر كمي غير كات ساينس تمهر كمي غير كات عالم بيزنس تمهر ازي يلا سلازي من اسي ايرترا أمس أسعارات سيطان بيت سيطان زفريو ناشت سيطاونتن كم زي آغد ديما خلول سوى صراحكي أما ودارا زغور كن زغور كمن إزي شانرات زي أب ساعة غبس حكوم حد جال استغاني كزي أخي حالف الله مدان كسوم عوام كتو كاتاتروون سابسكرايب أما قبار تحبابرو كالي شير لايك أما قبار نسو تعساسي رضايت كالي كومنت ريتو هابونا زغوني هون زي الرمزين كفن تلو بوان نتاتون نقوفنا الرمونا ازي شانل زي ناتكم نهزبي اثرائب علنا مالتي ميديا بروكني